گوچکه بیان بوچه بنیام لمرده نترسد بوچه جواب امسه چون ازانت که روژی ام جهان هستی ترک کد و در برابر خالق خوی حاضر بود اترسد چون ازانت که لپنهانی دل او گناه هست او اترسد چون ازانت خوا برو قضاوت و داوری اکد انسان لتنبیه اترسد شنونده خوشاویست آیا وانیه انسان اترسد چون ازانت که هرچه لپنهانی اکد لروج داوری معلومه بود شنونده خوشاویست آیا ازانی که لدل تو چه هست اگر بنیام اکسیک لدل خوی بگرد مسلما هرچه لدل او هست معلوم نود ارمیای نبی اوجد که دل بنیام لهر چشت فریبنده تر پریا لشرارت و بدی کی اتوانت او بشناسد و حضرت سلیمان افرمود شخصیت انسان بر اساس فکر و استواره و عیسی مسیح افرمود لدرون بنیام فکر و خیال خراب قتل و زناها فسقها و دزیگل و شهادت درو و کفر گشتی لدرون بنیام تتدشت ایچ شیلسه او خراب و ناپاک اکد شنونده خوشاویست بوچه دل ایمه انسانگل بمجوره در هاتگه در صورتی که خوا انسان و خوی به وجود هاورد جواو امس چون انسان خوای خوی ترک کردگه ولی دستورات او سرپیچی کردگه و مطیع شیطان بوگه و در نتیجه دل او پرل شرارت و خراوی و گناه بوگه مزدم نافرمانی مرگ بوگه و همان کاری که باعث بوگه دل ایمه بدکار و شریر بود ایوه ازانن اگر چا خاص بود آویش خاص اید و اگر گناه لناو قلب و دل ایمه بود ایمه خواه و ناخواه گناه اکین پس سؤال خم تکرار کم بوچه انسان گناه کد او گناه کد چون گناه لطبیعت او ریشه هستی چون اتوانین دل گناه آلود خومان پاکین تا طاهر بین بعضی جواهیان که انجام کارگل خاص قلب و دل ایمه عوض کد ولی اشعیا نبی افرمون اعمال نیک ایمه لنظر خداوند وک لکه پروی کان است بوچه واسه چون دل ایمه چرکین و ناپاکه ایمه نتوانین کار شایسته و مقدس انجام بین چون دل ایمه نامقدس و ناپاکه آیا توانین جریمه گناه خومان به ناشایستگی و فقیری خومان ادا بکن؟ نه خیر لا ولا پس چه اشی بکن تا بتوانین جریمه گناه خومان ادا بکن؟ آیا پول و ثروت مادی اتوانت به ایمه کمکت؟ نه چون اویشه کثیفه چون لدست ایمه بنیام دل کثیف قرار دیرد پس به درستی ایمه نتوانین جریمه گناه خومان به وسیله پول ادا بکن و تنیا قیمتی کشی بین امست که لآگر جاودانی غضب خواهی بسوزین و ای کسیلی که خوتان لبرابر خالق خوتان گناهکار و واجب غضب او ازانه من بو ایوه مزگانی گوره دیرم و مزگانی من به طریق تره و او امست که نجات ایوه لعمال نیک ایوه نیا خیرات و مبرات و همچنین انجام اعمال دینی نتواند ایوه رستگار بکرد پس حتما اپرسن که ریگه نجات کامسه و کن است اگر خواست گوش کبن جواو امسه نجات ایوه فقط بستگی به رحم خواه خالق یکتا هست خب شنونده خوشاوی سهگان حتما اپرسن چون لدست خواست جواو امسه که خواه تنیا دارای قدرت کامل خویه و او اتوانت هر کاری که بتواد انجام بیاد تا ایمه نجات بخشد و بو ای کاره خوی دست به کار گوره اکدا و او کاره ام بو که روح خوی عیسی مسیح به نوع ایمه هنار و عیسی لحدود 2000 سال لموبر به دنیا هاد و چون روح خواه بو معمور بو که گناهان ایمه حل گرد و بخشد اما عیسی چطور اتوانت ام کاره بکد جواب اول امسه که او وک ایمه انسانگل لشهوت نبو تنیا کسی که لروح خواه بو و هم پاک و بیگناه و مقدس بو خب گوچکه بگرن که خواه لأول خلقت آود که بخشش گناه بدون رجان خو ناود عیسی ای کاریشه بو گناهکاران انجام دا و چون کاری قربانی بو و خونی لداره صلیب رجیا تا گناهکاران حل گرد و اما اوه گناه کسی حل گرد که با ایمان بیرد و ریگه اوه لبر بگرد ای کسانی که ام پیغام اجنبن
اگر اتوان گناهان ایوه بخشریا بود، هر امروز به عیسی ایمان برن، هر امروز خواهتان بوا بسپرن، شاید شوسوی بوتان نوید و هر عیسی دل و قلب خودتان به طرف خواه خودتان بگرن و دعا بکن یکی یکی گناهان خودتان به حضور عادله خواه برانن و التماس بکن لخواه بتوان که دلتان پاک و طاهر بکد و بخصوص لدل شکر و حمد و سپاس به محبت خالق اکبر بکن که اجازه دا مسیح او بو بخشش گناهان ایوه به جای ایوه بمرد و اطمینان بکن که خواه ام دعا مستجاب کد و او وقته که روح او لقلب ایوه جیگرد ایوه مقدس ون و هرچه لنظر خواه پسندیده بود انجام یند. قلب ایوه پاک و طاهر ود، گناه ایوه آمرزیده ود و او وقته لمرگ نترسن و وقتی که بی عیسی ایمان بیرن هیچ قدرتی نتواند لچوین ایوه به بهشت خواه جلوگیری بکد. در آخر مزگانیک بس شیرینم هست و امسه هر عیسی مسیح بهترین جیه بو سکونت کسانی که با ایمان دیرن لبهشت الهی آماده و مهیا کردگه. دعوت کم بنو خواه که به عیسی ایمان بیرن اطاعتی بکند. اتو هم حکایت شیرینی لپزی که گنبوگه بوتان تعریف کن. اما دنگ شوان مهربانی که پزکان خوی خوش کرده و نو هر یک لوانه ازاند. میشکوریش، پس ترکی، پس در چرمک، پس حالا، کاور خالخالی. بینو، او بخن، حسن. ام شوان مهربان لپزکان خوی خاص نگهداریه که و آنه هر روز به کیفی که لوری خاصه و کنار او روان آود تا بخند و بنوشند. اما دنگ نیلبک اوسا او محبت خوی به پزکانی لنیلبک خاص و غشنگ خوی اجند و به تک دنگ نیلبک به گوچکه پزکان اگیند. اما دنگ ترسناک گریه ام شوانه ازانت که گری دشمن حتمی پزکان اوست. اما دنگ اوا ای بی شرم گری تا من زندگیم نیلم تو به پزکان عزیز من آزاریک بگینید. برو من اوانه لخطر تو به قیمت جان میشم اگر بوگه نگهداری کم. ای بی هیا مردک بیره برو آفرین بازا آفرین بگره هشک ای گوری بیرم چویت خواهی تو شکرکم که پزکان من لخطر گوریکان بیرم حفظه کی. ایواره بو نو آسمان چابگر رشک دیارم وک آواسه هوا تو توفانی بود اشی پزکان بگاور حل گرمن. چه بای تندی چه باران شدیدی. خواه گیم دم تلا. بله باوکه چه جی بیرو کنشگکم تو پزکان بگاور برانه تا من وانه بشمیرم. اطاعتکم باوکه هو بشمیره باوکه 1 2 3 و 40 دم تلا 8 و 9 1 و 9 2 9 و 9 بسم الله دم تلا دینیا نه باوکه خوایا او یکی لکنست من 100 دانه پزم بود ایسه 9 و 9 دانست چپ کم حتما گم بوگا یا گری خورده ایسه یا نو کیف جامگا. خوایا پزمل چرمگست او گم بوگا دم تلا. بله باوکه بیرو دریای گاور خاص باسه من اشی به کیف حل گرم تا پزایزه که خوم پیاب کم و بیرانم. باوکه گن چون اریشو تاریکه باوکه بروانه هوا چنه توفانی و سرده کیف خطری هست تاریکه اترسم پد با کوچه گیر کاتو بکفی. ازانم کنشکم اما گیان پزم لخطره من هر طوری بوگاشی او پیاب کم او عزیز منه او پز منه من ارم خواه پز به کیف گیم.
چه شو تاریکه دنگ با و توفان نیلت پز من دنگم بجنوید. پام چه سنگ تیجیک پام بری چه درک خطرناکی دستو پام گشی زخم بوگا لباسگانم دریاگا. خوای من او دنگی کیا؟ دنگ پزمل چارمگا دنگ لدوی روتیت برم. خویا پز عزیزم تو لیره چاکی بو چل نو شاخه درک گیر کردی دا تو دنگ من نجنفدی سرکیشی کردی تقصیر خوتا. اما من توم خوش کرکا بیرو بان ملم ایسه تو بگاور گینم گرمتکم تیرتکم یا خوا ایشن بنده خوشاویستکم ام شوانم مهربان لکیف تاکاور پز خوی ببان ملی خوی دانیا و بگاور گیان و ام جوره پز خوی خوش کرک بو حاضر بو بخاطر یکی لوانه گیان خوی فدا بکد و اما کلام خوا ایمه انسانگل هم به پز تشبیه کردگا منتها پزی که رگه خوی لبر گردگا و خواه خوی فراموش کردگا و واسه خودخواهی و گناهکاری تنیا و بیکس و بیشوان ماگا. ولی خواه مهربانه هرچند که ما گناه کردینه و لجلال و محروم بوگین او شوان خاصی بو ایمه پزکان گمراه و گناهکار هنارد او شوانی هنارد تا ایمه نجات بیاد. خب شنونده خوشاویستگان اتوان بزنن ام شوان خاص هناردگ خواه کیه؟ ام شوان خدایی عیسی مسیحه و همیشه دنگ خود عیسی مسیحه لکلمات انجیل و بگوچکتان اگید که ایجد من شوان خاصیم که گیان خوم لره پزگان خوم ایم. ایچه شنونده خوشاویست عیسی ابن مریم شوانی که لطرف خواه بو نجات و هدایت و رعایت امهاتگه او هر کسی خوش کرکه و حاضر بو گیان شیرین خوی به خاطر نجات گشتی گناهکاران فدا کد تا مجازات و گناه اولاد آدم تحمل بکد. او مر تا ایمه زندگ بمینین او لمردگان هلسیاگا تا شوان همیشگی ایمه بود. اما خویا که ایوه چرد گوچ کبن من ایرو و اورو و هر جی هم من ایوه یکی به یکی بنو خوی اخوینم. من عیسی مسیح خدا روح الله کلمت الله الفو یا اول و آخر شوان خاصی کم به من ایمان بیرن تا ایوه نجات بم. بزانن هر کسی که به من ایمان هاورد حیات جاودانی هستی